والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. تمام دوست احباب مل کے پڑھو، الصلاة والسلام عليك يا رسول، گونج کے، گج وج کے، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وأصحابك يا محبوب الله۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں طوق پا ڈالو محمد کی غلامی کا۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے۔ میݙا مدنی سئیاں، لنگھیاں وی جݙاں میں تے موت سوار ہوئے۔ جیڑھے بت وچ روح کئی سال ریہا، اتھوں کوچ کرݨ دا وار ہووے۔ ہر سڄݨ دا کدلات ہووے، ہک اکھ تے نیر ہزار ہووے۔ میں دانش دی جند تاں نکلے، پہلوں محبوبا تیݙا دیدار ہووے۔ کئی وار زمین اسمان رلو، ودھ ول وی بے شک دل ویندے۔ اے ڈھیر وسیع ہے عرش کنوں، ہر قید توں نکل ٻاہر ویندے۔ نہ در در دل بوہے لک کر، اے در در پنݨ دے ہل ویندے۔ ایکوں گھن ونڄ ظفر مدینے وچ، جتھاں منگݨ توں پہلے مل ویندے۔ جتھاں منگݨ توں پہلے مل۔ لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. سلموا يا قومنا، بل صلوا على صدر الأمين. مصطفى ما جاء إلا رحمة للعالمين. حمد و ثنا دے بعد میرے دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اے دعا دی محفل ہے، ایصال ثواب دی محفل ہے۔ اللہ پاک ملک محمد رمضان دی والدہ دی بخشش فرماوے، والد صاحب دی بخشش فرماوے۔ اللہ پاک جنت دے باغاں وچ باغ عطا۔ جیڑھا اے ونگارو چپ کر کے، جیڑھا اللہ دی رضا دی خاطر ثواب دے، او بول، میں بول۔ جیڑھے ونگارو کے چاول کھا کے یا گوشت جیڑھی شے پکی پئی یا لنگر کھا کے واپس جو اللہ چھنڈے، انہاں کوں میں کجھ نہیں۔ میرا اپݨا وسیب ہے، انہاں دی مہربانی میں ٹائم دے۔ او واحد لا شریک ہے، بے مثل تے بے مثال ہے، وهو بكل شيء عليم ہے، إن الله عليم بذات الصدور۔ سب شے تے قادر وی ہے، قدیر وی ہے میرا رب۔ جے کوئی عزت زیادہ ݙیوے اوندی مرضی، ڈھیر ݙیوے اوندی مرضی، گھٹ ݙیوے اوندی مرضی۔ ول جے کوئی زیادہ ݙتے سڑ نہ کھڑ۔ او ٹھردے جیڑھے دل دے اندر خوف خدا ہے، جیڑھے دل دے اندر عشق مصطفیٰ ہے، اوندی بات۔ منافق نہ، سڑݨ والا نہ۔ توجہ کریسو۔ حافظ سلیم صاحب دے علم عمل برکت عطا فرمائے اللہ پاک۔ آمین، آمین۔ میں خوشامد نہیں، جیڑھی حق دی ڳالھ کرݨی پوندی ہے۔ بے شک۔ اے جو درس پڑھیندا پئے، اللہ پاک ایکوں توفیق ݙتی۔ پنج وقت دی نماز وی پڑھیندے پئے، ݙو درس ہݨ وی چلیندے پئے۔ جیکوں میݙا رب توفیق ݙیوے، ول توں سڑ نہ، ٹھر۔ بے شک۔ اپݨے ٻچاں کوں قرآن دا قاری بݨا۔ ایں قرآن دے صدقے ماہ رمضان آندا پئے، ہوندے صدقے ساݙے شان تے مقام۔ بے شک۔ سبحان اللہ۔ الحمدللہ ثم الحمدللہ۔ کل وی قل خوانی ہے راجہ، نوجوان دا پتر موئے۔ اللہ اکبر۔ بس ابے جو کہا کہ یار پڑھݨ توں نہیں نا، ناراض تھی تے جیڑھی داݨے دے وچ دوائی سٹے نے۔ استغفر۔ استغفر۔ ووٹ کرو، جنہاں ووٹ ہم لوگ ایک دیوار پہلو۔ استغفر۔ روح پرواز تھی۔ استغفر۔ نوجوان کھڑا۔ وقت جیندے تے مقرر ہے، او ونڄݨے۔ وقت اجازت نہیں ݙیندا، محبوب دے غلام میں ول پڄو۔ جیڑھا وقت مقرر ہے، موت دا ذائقہ چکھݨے۔ بے شک۔ اے موت دے اندر فرق ضرور ہے۔ او محبوب دے غلامو، گناہگار دی موت ہور ہے، نیکوکار دی موت ہور ہے، حافظ قرآن دی موت ہور ہے، بزرگ دی موت ہور ہے۔ اماں نیک ہووے، پنج وقتی نماز پڑھے، تہجد گزار ہووے، اوندی موت ہور ہے۔ بے شک، بے شک، کیا بات ہے کرتے ہیں۔ ملک محمد رمضان صاحب ہݨ خیال کریں، اماں ٹر ڳئی، دعا دی ہتھ چاوݨ والی ٹر ڳئی، دعا دی ہتھ چیندی ہئی، میݙا ربا، میݙے پتر دی خیر ہووے، جتھاں پیر ہووے، اتھاں ہی خیر ہووے۔ کیا بات۔ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ دی والدہ جو ٹری، اللہ پاک نے حکم فرمایا، میݙا نبی جی، میݙا ربا، خیال کر ڳیا، اڄ تیݙی اماں ٹر ڳئی ہے، اوندی دعا ہے، دعا بند تھی ڳئی۔ او محبوب دے غلامو، وقت اجازت نہیں ݙیندا۔ اماں حلیمہ، جیندی قبر کتھاں ہے؟ جنت البقیع دے اندر۔ اے گناہگار اکھیں نال ݙیکھے، زیارت۔ میݙے محبوب علیہ الصلوٰۃ والسلام دا ارشاد ہے، اماں آ ڳئی، اوندی عزت احترام کر۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اماں دے قدماں دے وچ جنت ہے۔ او محبوب دے غلامو، ایݙا اماں دا شان تے مقام ہے۔ اماں دے قدماں دے وچ جنت ہے۔ پیو دا مقام تے شان کیا ہے؟ او محبوب دے غلامو، میݙے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمائے، جیڑھا ہک دفعہ اپݨے ابے کوں محبت نال ݙیکھے، ہک حج دا ثواب ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیکوں اللہ پاک ٻولݨ دی طاقت ݙتی، او الاؤ، جیڑھا چپ کر کے روزہ رکھ کے، اوندی مجبوری ہے، الفی لا کے ٻیٹھے، اوندی مجبوری ہے۔ او محبوب دے غلامو، میݙے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمائے، جیڑھا ہک دفعہ محبت نال ݙیکھے، ہک حج دا ثواب ہے۔ جیڑھا ݙو دفعہ ݙیکھے، ݙو حج دا ثواب ہے۔ جیڑھے ترے دفعہ رحمت جوش دے اندر آئی ہے، محبوب دے غلامو، صحابہ کرام نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیڑھا محبت نال 100 دفعہ چا ݙیکھے، میݙے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، 100 حج۔ کتنے حج دا؟ 100 حج۔ ول توں آہدیں کعبے کوں میں سجدہ کراں۔ ہݨ اے ٻڈھڑی میݙے کٹھے چڑھ ڳئی، ٹکیاں نہیں ݙے سڳدی۔ جیڑھا کجھ او آہدی میں نہیں ݙے سڳدا۔ کوئی اوندا حق کوئی کھا ڳئی، اپݨی قوم دی۔ کوئی کھا ڳئی، میں سݨدا آیا۔ ٻال میݙے نال ہے۔ میں کہیا، ہاں، جیندا دل ݙکھدے، اوہو بد دعائیں نہیں ݙے، جیندا دل نہیں ݙکھدا، او دعائیں نہیں۔ کیا بات۔ او محبوب دے غلامو، توجہ، میں عرض پیا کرینم، گناہگار دی موت ہور ہے، نیکوکار دی موت ہور ہے، محبوب دے غلام دی موت ہور ہے، صحابہ کرام دی موت ہور ہے۔ موت دا وقت جیڑھا مقرر ہے، عاشق دی روح ٻول پئی، سب لڳدے ٻاݨ حیاتی کوں۔ جیکوں سمجھ آوے، الاؤ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیکوں سمجھ نہیں آندی، سر لوڑو ٻیٹھے۔ سب لڳدے ٻاݨ حیاتی کوں، ہر حیلہ کرݨا پوندے۔ ہک دریا کیا لکھ ہووے، ٻدھ مول تے ترݨا پوندے۔ دل اپݨا آپ نواب ہوندے، نہ کس دلچسپ ہزار سال نبھن۔ آخری مرݨا۔ بے شک، بے شک۔ ایہا دعا منگی کر میرا ربا۔ قرآن پاک پڑھݨ دی، سݨݨ دی سنڄاݨ پہچاݨ عطا فرما، جنہیں پڑھیا ہی کائنی۔ اے ماہ رمضان خیر نال آندا پئے، پچھلا مہینہ وی شان والا، عظمت والا، برکتاں والا مہینہ، شب برات دا مہینہ اے ہے، شب رات دا مہینہ اے ہے۔ ہک رات ایسی آندی پئی ہے، کمپیوٹر تے ٻہݨ والے، پوری ڈائری تیری سال دی ہیں رات دے اندر پر تھیوݨی۔ ایں مرݨے، ایں ٹرݨے، اتنا رزق، اتنی روزی۔ جیکر جاڳ پیو، اللہ پاک نے توفیق ݙتی تیکوں، ایں شب برات والی رات جاڳ پیو، رب رسول راضی تھی پوی۔ اتھ وی تیرا شان تے مقام ہے، اڳاں وی قبر سوہݨی بݨ۔ او محبوب دے غلامو، اماں حلیمہ جو آ ڳیا، میرا نبی پاک علیہ الصلوٰۃ والسلام اٹھی کے استقبال وی فرماونا، چادر اپݨی وچھا ݙینا، اماں حلیمہ ٻہہ، کون نہیں کھیر پلاؤ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اماں حلیمہ شان دے مقام کیندے صدقے ملے؟ مصطفیٰ دے صدقے ملے شان دے مقام۔ ہک ڄݨے کوں شان دے مقام کیوں ملے؟ توجہ ہے؟ نبیاں دا سردار رحمت للعالمین، نبی دے صدقے شان ملی، مقام ملی، چہرے سوہݨے۔ کوڑ ساݙے اندر، فریب کاری ساݙے اندر، ݙو نمبری ساݙے اندر، ودا من لبنا خالصا سائغا للشاربین۔ میرا نبی پاک علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمیندے، جیڑھا کھیر دے اندر پاݨی ملاوے، ملاوٹ کرے، میری امت، فیصلہ آپ لگا، میری امت جو نہیں۔ او محبوب دے غلامو، میں عرض پیا کرینا، جیڑھا شان تے مقام، اڳوں ماہ رمضان پیا آوے۔ اللہ پاک نے آخری نبی بھیجے، آخری کتاب بھیجے۔ اللہ دے قرآن توں کچھ پر ذوق ہے، تو پر ذوق ہے نہ پڑے۔ یہ تقریر ہوتی، یہ سب جگہ آپ بیٹھے۔ او محبوب دے غلامو، او واحد لا شریک ہے، بے مثل تے بے مثال ہے، بھیجݨ والا وی پاک ہے، گھن آوݨ والا وی پاک ہے۔ کئیں قرآن پاک کوں بھیجے، کون گھن کے آئے؟ بھیجݨ والا خود خدا ہے، گھن آوݨ والا جبرائیل امین ہے۔ بھیجݨ والا وی پاک، گھن آوݨ والا وی پاک۔ جبرائیل وی پاک، قرآن وی پاک، تیݙا میرا محمد کریم وی پاک۔ بھیجݨ والا وی نور، گھن آوݨ والا وی نور۔ جبرائیل امین گھن کے آئے، او وی نور۔ جیڑھی ہستی دے اتے اللہ پاک نے قرآن پاک نازل فرمائے، او وی نور نالا۔ اے مہینہ ضائع نہ کریں، ٹائم نہ گھالیں۔ ساری عمر تیکوں ماہ رمضان نصیب نہیں تھیا، ہک روزہ چا چکائے، ساری زندگی توں روزہ رکھیندا رہ ونڄیں، او ول نہیں آوݨا، ثواب نہیں ملݨا۔ راج غلام ہے۔ نفلی روزہ نہیں، فرض ہے۔ ماہ رمضان دا روزہ فرض ہے۔ کیا ہے؟ ٻولو۔ او محبوب دے غلامو، میں عرض پیا کرنا، پہلی آیات مبارک اللہ پاک نے کیڑھی بھیجی ہے، نازل فرمائی اللہ پاک نے۔ مالک بے نیاز ارشاد فرمیندے، بسم اللہ الرحمن الرحیم۔ اقرأ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ صغیرہ کبیرہ غور نہ۔ اور اساکوں صبر اجر عظیم عطا۔ آمین ثم آمین۔